ہما مردم کہ نماز واب ہیں، صحیح بخاری حدیث ہیں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنے کہ ہما کہ قرآن بے حال کنت اور دومی ہما کہ نماز واب ہیں، ای دوئیں اشانی سزا قبرہ ہستیں اور ای سزا الی یوم القیامہ، کہ قیامت داں ای عذاب بی، نعوذ باللہ۔ ہما کہ قرآن بے حال کن، یعنی قرآن عمل یلو کن۔ قرآن بے حال کن، یکی انسانی ہما بے حال بیت، سورت وانی حفظ کتا مدام، مثلاً آئی پدا چیزے نہ چیزے بے حال پرواہ نیست، پرچی آئی ذہنی بیماری یا کہ نادراہی یا کمی کوتاہی گوشے۔ ادا بے حال کنگا چہ مراد ہما ہیں کہ آ قرآن عمل یلو کن، قرآن یلو کن پہکا۔ آئی ہچ دیما آئی نہ روتے، نہ وانتے، نہ تلاوتی کن، نہ آئی سر عمل کن۔ اے ہما مردم نعوذ باللہ کہ یبر قرآن ونتا زانتے اور پدا اش سر عمل یلا کن، پدا جدا وتی عقیدہ داری، قرآن آڈولا گوشی آڈول نہ کن۔ ای اور دومی ہما کہ نماز واب ات، ادا واب دو قسم ہے، یک وابے ہمشیں کہ آ تو ہمیشہ حیال آئے تو فجر نماز بلے واب کپتے، اشیا گناہ نیستیں۔ بلے یک کہ ہمشہ وابیں چہ مراد ہمائیں کہ آئی ہچ فکر نہیں، نمازاں وتی بے حال ہیں، غافل ہیں، نمازاں قضا کن قصداً یا کہ ہچ اہمیت نہ داں، شپا وپسی ہنچو بے نیتا کہ ما فجر پاد کایاں یا ہچ نیست۔ اے وڑیں نعوذ باللہ عذاب بے قیامت روچا۔ اے ہما کہ نمازا واب ہیں، نماز قضا بی، آ کہ نماز زند نوانی آئی عذاب گڑا چنچکے نعوذ باللہ۔